بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیشتر من شمئے منتواراں، شمئے شکریہ ادا کناں، شما منا انوائٹ کتا۔ تو من علاقے توکا باز شریں طریقے محسوس کنگاں، عوام جذبہ من گندگاں، وتی حلقے توکا منی مختصر دورہ بیتا علاقے توکا، تو من ادا مردمانی جذبہ اور مردمانی ہما رجحان دیتا عوام ءِ، تو من اے چیزا محسوس کناں، یعنی عوام منی کارکردگی ءَ چہ مطمئن ایں۔ اگہ عوام منی کارکردگی ءَ مطمئن مہ بیتیں، گڑا عوامی جذبہ گوں من گون نہ۔ منی ہما عوامی جذبہ ایں، یعنی آ دل گون ءَ انچو گوں من محبت دارگ ءَ ایں، تو منی کارکردگی ءَ چہ مطمئن ایں۔ تو من ہمے محسوس کناں، من عوام توکا شریں پذیرائی من گندگایاں، تو عوام گوں من بالکل گون ایں گوں، تو من وتی کارکردگیاں مطمئن آں۔ منی ہر کارکردگی بیتا، منی وقت، یعنی وتی حلقے توکا وتی کارکردگی، ایس ڈی پی صاحب تو بچارے، ہما اسکیمان مدہ بچارے، علاقے توکا من یعنی انصاف طریقہ اور تعصب طریقہ فرق زان نہ کتا، یہ میری، یہ متبری۔ تو من ہمے چارتا، یہ منی عوام ایں اور منی علاقہ عوام ءَ منا منتخب کتا اور منی سرا یہ ذمہ داری تو اللہ ایر کتا، تو منی فرض ایں من عوام ءَ شریں وڑے عوام ءِ ہما بنیادی ضرورت ءَ من آیاں حل بکناں۔ چونکہ عوام ءِ بنیادی ضرورت محسوس من کتا، مئے علاقے توکا من چارتا زیادہ تر ایجوکیشن ءَ۔ ایجوکیشن مدہ اگہ ما کار بکنیں، ایجوکیشن ءِ مد مئی مستقبل ءِ جوانانی کامیابی گوں ایجوکیشن ءَ وابستہ ایں۔ وقتی ایجوکیشن ءَ تو شر کنے، آ قوم ترقی کن، آ قوم دیما روتیں، آ قوم روشن فکر بیتیں، آ قوم وتی علاقہ ءِ جنجالاں اور جیڑیاں سرپد بیتیں، آ شریں وڑی نمائندگی اور شریں وڑی زانت کت کنتیں۔ تو اے چیز من چارتا اشیا ما کار کنیں، تو اشی توکا شری بہ بیتیں۔ تو ہما گاؤں، ہما علاقہ توکا اے کمی ہستیں، ما اشی کمی دور کنیں۔ ایجوکیشن ءَ یعنی ما زیادہ تر توجہ دئیگا ایں گوں، مئے نوکیں نسل بایدیں آ سمجھدار بی، آ زانتکار بیتیں، آ دگہ جرائمان توکا، دگہ نشے توکا، دگہ چیزاں توکا دور بیتیں، وتی معاشرے توکا شریں کار کنتیں، آ سمجھدار بیتیں۔ چہ آئی ءَ چہ اگر آئی ءَ تو تعلیم ءِ مدہ تو صحیح کنے، گڑا آ سمجھدار بیتیں، نوکیں نسل ہم مئے کہتیں، آ ہم سمجھدار بیتیں، آ ہم پڑھا لکھا بیتیں۔ اے بنیادی ضروری ایں۔ معاشرے توکا تبدیل علم، ٹیکنالوجی دور ایں، علم ضروری ایں۔ تو علم ترا بیتیں تو علاقہ ترقی دات کن اور شریں کار کت کنے۔ تو یکی صحت ایں، صحت مدہ منی ہوں کوشش ہستیں۔ تو اسپتالان ہما ضرورت صحت ایں، باید آئی میسر بی، آئی دیگ ببنتیں، غریبیں مردم یعنی پریشان مبنتیں و مسئلے دگہ ڈاکٹری بیماری بیتیں، باید آئی ہمود سہولت ببیتیں، اے چیز باید مدہ شریں وڑے پیمانے وڑا کار کنگ ضرورت ایں اور کار ببیتیں۔ تو مئے کوشش تو نہ کمی کرسی بیتیں، مزنیں ہلکے بیتیں، علاقے بیتگوں، تو ما کوشش کنیں ہرچ کمی بیتا شما ما دور بکنیں۔ تو مستقبل مئے پلان ہمشیں، اللہ مارا اگر موقع بداتیں، کامیاب نصیب بکنتیں، تو ما ضرور ہما کارا کنیں، عوام کارا اور اجتماعی کارا۔ ہما کار اجتماع توکا عوام فائدہ بزیریتیں، عوام آئی فائدہ چہ بہرہ مند ببیتیں۔ تو ہنیگیں دور ءَ باز مردمان آف مسئلہ بیتا، واٹر سپلائی اسکیم آتا باز پریشان بیتگاں، غریبیں مردم بیتگاں، آیاں اے سہولت نہ بیتا، وجہ بور بجننت اور ٹیوب ویل بجننت و وتی آپا بزیراں آسانی سرا۔ من محسوس کتا زیادہ ضرورت بیتا صحت چہ آپ پاشی مدہ۔ تو من وتی علاقہ توکا یعنی من نہ چارتا یہ کجا پارٹی بیتا، کیا تعلق داشتا، من چارتا منی عوامی ضرورت ایں، من ذمہ دار آں، من بایدیں اشی ذمہ داری ءَ پورا کت بکناں۔ تو من زیادہ وتی علاقہ توکا، اے شعبہ توکا من زیادہ کار کتا۔ تو واٹر سپلائی اسکیمات منی باز الحمدللہ تو مختلفیں علاقے آں، منی پورے حلقے توکا، اگر شما وتی حساب توکا ہوں چارت کنے گوں، علاقے توکا سروے کت کنے گوں، وتی نمائندہ را آزاد کنے، کارکردگی شما را ہوں ظاہر بیتیں، شما کارکردگی عوام دیما ظاہر کنے۔ تو من اے چیز کتگاں۔ تو من ہر مد توکا، روڈ مد توکا بیتگا، لنک روڈ بیتگا، موشے ببیتیں، کار شریں وڑے ببیتیں، علاقے توکا من علاقے توکا مختلفیں، یعنی انی لائبریری ءَ من ہر علاقہ داتا، مقصد جوان، یعنی آئی کتابا بجائے دگہ چیزا کتابا برواں مطالعہ کناں، کتابا سرگرم باں، کتاب واناں، آنی ذہن واضح بیتیں، ہر چیز مشغول بنتیں، زیادہ تر توجہ ما ہمیں واسطہ اللہ دلیل داتا، ما شا علم کرا نزدیک بنت۔ علم کرا نزدیک بنت، آ سمجھدار بنت، گڑا آ اے چیزا شرتے سرپدی کننت اور مارا شرتے رہنمائی کت کنن علاقے توکا ما کار کنیں۔ منی یعنی کارکردگی پور علاقے توکا ہر مد توکا ما وتی کارکردگی علاقے توکا عوام ءَ اے سرپدیں کارکردگی چہ عوام من مطمئن ایں۔ من اے چیزا فخر محسوس کناں، من عوام میں جذبہ ما گندگ آیاں تو منی عوام گوں ما گون ایں و من اے چیزا خوشی محسوس کناں، گڑا جذبہ زیادہ محسوس کناں، من دل اور جان گونا یعنی 24 گھنٹہ محنت کناں عوام واسطہ۔ تو من گوشاں، ایشی من خوشی محسوس کناں، چونکہ عوام منی قوم ایں، ما یکی دومی در نہ ایں۔ منی فرض ایں، تو اللہ منی ذمہ داری داتا، اول منی رب العالمین ءَ منی عزت داتا اور منی موقع داتا اور منی توقع اور ہمت داتا، من اے کارا خود بکناں۔ اللہ شکر ہم ادا کناں۔ بازیں قوت بیتگاں، بازیں سازش بیتگاں منی پشتا، ہزار یعنی پروپیگنڈا بیتا، ہزار مسئلہ سیاسی ایشو بیتگاں۔ تو من گوں دگہ وڑیں سیاسی پارٹیاں ہچ گورا نارضائی نیست، یکی دومی ءَ دو منی براتاں۔ سیاست ہر مردم حق ایں اور سیاست بکن، من نوشاں۔ من نہ کس سرا ذات سرا تنقید نہ کناں۔ سوچ سرا اور کاران سرا اختلافات ضرور مردم داری، سیاسی اختلافات، دگہ من ذات کسا تنقید نہ کناں، آئی ذات اٹیک نہ کناں۔ تو ہما سیاسی دائرے توکا من آئیا آئی گونا، یعنی ہما سیاسی فکر بیت، ہمائی مطابقہ گڑا ما آئیا گونا گپ جناں، ہما مطابقہ ما وتی سیاسی دلیلانی مطابقہ گوں آئیا بحث مباحثہ کناں۔ دگہ در منی برات ایں، قابل احترام ایں، ما درو یکی دومی در نہ ایں۔ من ہما سیاست کناں، ما بلوچ یکیں، ما یکیں فرزند ایں، ما کل ما وتی حلقے سیاست نہ کناں۔ من نوشاں من قوم پرستی لیڈر آں، بلے من دل کشیت من پوریں بلوچستان ءَ یکیں وڑا بچاراں، درو منی عزیزاں، درو منی بلوچ ءَ۔ ما یکیں، ما اے پرک ءَ در بکنیں، من تربت ءَ گاں، تو مند ءَ گئے، تو گوادر ءَ گئے، تو پنجگور ءَ گئے، تو کوئٹہ ءَ گئے۔ ہر کجام بلوچے ہستیں، ما یکی دومی در نہ ایں، یکی دومی ءَ عزت احترام ءَ ما بکنیں، یکی دومی ءَ کارا بکنیں۔ تو مئے فکر اور سوچ ہمیشیں۔ آ درستیں جنجال ہستے، سیاسی وتی جاگہ، فکر وتی جاگہ، تربت ءَ گاں، تو مند ءَ گئے، تو گوادر ءَ گئے، تو پنجگور ءَ گئے، تو کوئٹہ ءَ گئے۔ ہر کجام بلوچے ہستیں، ما یکی دومی در نہ ایں، یکی دومی ءَ عزت احترام ءَ ما بکنیں، یکی دومی ءَ کارا بکنیں۔ تو مئے فکر اور سوچ ہمیشیں۔ آ درستیں جنجال ہستے، سیاسی وتی جاگہ، فکر وتی جاگہ۔ بایدیں ما بلوچستان ءِ سیاست دان ہرچی گوں بلوچ ءَ وتی قوم ءَ لوٹاں شری ءَ بکناں، ما یک مشت ببیں۔ سیاسی پارٹی، وقتی سیاسی پارٹی یک مشت بنتیں، اتحاد بنتیں، اگر واقعی آ قوم واسطہ کار کنگ بلوٹنتیں، جب تک سیاسی پارٹی یک ببنتیں، آیانی شریں یک مژنی بیتیں، یک پالیسی بیتیں، وتی عوام واسطہ، وتی علاقہ واسطہ، بہتری واسطہ، منی حال توکا بلوچستان مسئلہ حل بنتیں۔ اگر ما ایمانداری سیاسی پارٹی، سیاسی تبدیلی، سیاسی شعور ما وتی معاشرے توکا، وتی نوجوان توکا پیدا بکنیں تو مئی مستقبل روشن بیتیں۔ تو ما لیڈر باید ایماندار بیں، مخلص بیں۔ باز لیڈر ذاتی مفاد واسطہ تو کار مکناں، باید من کسا تنقید نہ کناں، بلے عوام اے چیز سرپد ببیتیں، بچاراں، سوچ فکر بکناں۔ ہما لیڈر، ہما سیاسی پارٹی علاقہ واسطہ، عوام واسطہ زیادہ عوام دردا سمجھیتے اور مخلص ہیں عوام واسطہ۔ دیکھو، کمی کرسی تو بیتے ضرور، من گوشاں، من اے وڑا مردم، آ وڑا انسان دستا کمی بی، بلے کمیاں دیر کنگ توکا ترا تجویز دیانتی۔ تو پدا یک چارے واقعی شی بدے دور کریں۔ تو بایدیں ما وتی عوام واسطہ ہر سیاسی پارٹی ما درستان دزبندی کناں، بایدیں آ سوچا وتی وزی کننتے۔ خاص کار وتی بزگیں عوام واسطہ فکر بکناں، درد بداراں، ایماندار بباں۔ گڑا آ قوم ءِ واقعی آ لیڈر گوشگ بیتیں، آئی تاریخ آئی قوم یاد کن، گڑا قوم آئی واسطہ زان واقعی من لیڈر، منی واسطہ چو من مثل وتی اولاد واسطہ سمجھی، وتی چوک واسطہ سمجھیتے، گڑا آ قوم، آ سیاستدان، گڑا آئی مستقبل قوم ءِ، آئی شر کا قوم مستقبل ءَ۔ اگر نہ آئی جند مفاد بیتیں، سیاسی گپ بباں، انچیں ڈائیلاگ بباں، وتی مفاد واسطہ، تو آ مردم دیوان نہ رو۔ من تعریف نہ کناں، بل اللہ سر گواہیں۔ من دل اور جان گوں عوام گونا۔ کمی کرتی چہ من بیتا، من نوشہ، من انسانی، غلطی بیتا، نا تجربانی بیتا، کم کم اے چیز من دور کنگ کوشش کنیں، شاید دور بنتے۔ تو مارا یک پورا علاقے توکا یک سیاسی ڈھانچے، ما سیاسی چینج علاقے توکا کاریں، آ کمی بیتا دور کنیں۔ سیاسی شریں جوان، سیاسی پارٹی گوما شریں، مئے وتی ورکر سیاسی سوچ داراں، سیاسی زاناں علاقے بارے، آ علاقے محسوس کتا، کمی کتا، ما ہما سیاسی پارٹی گو مرچی ہمراہ گوما گونا، مئے ورکر، آنی سوچ سیاسی سوچی، آنی سوچ علاقے سوچی، آنی سوچ پورے وتی قوم سوچی۔ گڑا ما دیما رہے ہنی الحمدللہ، ما یوتھ سرا ہوں کار کنگا ہوں گوں، من لوٹاں یوتھ دیما بیتیں، یوتھ میں مستقبل ہیں۔ آ یوتھ مضبوط بیتیں، قوم مضبوط بیتیں۔ یوتھ صلاحیت، یوتھ توکا تو آئی مضبوطی، آئی تسلی بدے، آئی دل تسلی بدے، آئی ہمدردی کنے، تو آئی وانگ توکا، تعلیم توکا، آئی جذبے پیدا کنے، آ تعلیم توکا حصہ بزیرتیں، تو یوتھ توکا شعور بیتیں، یوتھ توکا سمجھ بیتیں، یوتھ پڑھا لکھا بیتیں، تو یوتھ تبدیلی ہوں آرت کنتیں گوں، آ معاشرہ توکا ہر رول آئی ادا بیتیں۔ تو مئی کوشش ہمشیں، ما ای چیز توکا بایدیں درستیں سیاسی پارٹی، خاص کر وتی مکران، پورے بلوچستان، بلے مکران ہے، مئی چونکہ مئی تعلق مکران ہے، مئی ہم وسائل ہر چیز دست ما، ہر کوئی وتی حلقے توکا نمائندے در یکی پیش رہا، وتی علاقے واسطہ بہتری بسوچیں اور قوم بلوچ واسطہ خدمت بکنیں اور قوم بلوچ جاہلیہ چیز در کنگے چی تعلیم، اتحاد، اتفاق، یکی بی بی قوم توکا، ما یکی دومی ءَ درو ما مسلمانیں براتیں، ما تعصب پیدا مکنیں، ما بالکل قوم گونا مخلص ببیں، یہ فرقہ وارانی ختم ببی، غریبی امیری ختم ببیتیں، بلوچ ما یکی ببیں، یکی دومی در نئیں، ما درو یکی۔ مہربانی۔ سر، انو اگر تو کامیاب بوتے، کجام فیلڈ بچتا، کجام جاگہ تو گیشتر تر وتی حلقہ توجہ دیگی کار کنگی نہیں؟ منی حلقے توکا، بچا حلقہ ہوں مزنیں حلقے، تو ہر چی بکنے کم میں، انچو وسائل میں دستانی ایسے، انچو فنڈ نہیں گو۔ تو زیادہ تر حلقے میری درستیں حلقے توکا، یعنی اگر ما واٹر سپلائی مادہ کارتے، ایجوکیشن مادہ کارتا، آئی صحت ضرورت ہستے، صحت مادہ کار کتا، آئی ایجوکیشن ضرورت ہستے، کمی بازیں، بلے منی کوشش ہے ہرچی منی دستا بیتیں، منی پنڈیں، ہما علاقے واسطہ اجتماعی کاران سرا ہر کنگ بیتیں اور علاقے عوام مفاد واسطہ دیگ ببنتیں، اجتماعی ہما چیزا دیگ بنتیں۔ ایجوکیشن مردم، منی کوشش ہے من ایجوکیشن زیادہ دیما براں، ایجوکیشن مردم زیادہ کار بکناں۔ ایجوکیشن اگر مرد صحیح بی، حال بی بیتیں، گڑا مئی جوان سمجھدار باں، تعلیم یافتہ بنتیں، گڑا آنی وتی علاقے توکا شرط خدمت کت کننتیں اور علاقے ءَ پسماندگی ءَ علاقے ءَ تہ بہتری توکا آرت کننتیں۔ آئی ہما صلاحیت موجود بیتیں، آئی ہما سوچ موجود بیتیں، آئی چی ایجوکیشن۔ تو ایجوکیشن ءَ شر کنے، گڑا علاقہ وت ترقی کنتیں۔ تو ما ہمیں چیز لوٹاں۔ اچھا، حاجی صاحب، ایک چیز کہ من ما گندے کہ مزنیں کچی ءَ، مزنیں تعداد ءَ مردم تئی حمایت کنگا، شمولیت کنگا۔ مردم یک ایشی کہ امید چی انت، ترا چی گندگ، چی امید دارا، دومی ایشی کہ آ کہاں تئی کرا وتی علاقے مسئلہ مسائل کنی ذکر کنا، آ وجہ چی انت کہ آ دگہ پارٹی چی ناراض انت کہ آ پارٹی اگر تن ذکر کا، آئی گپ چی انت، اور ایشی کا ترا چی امید؟ آیانی امید ایشی، من ای امید گنداں تے، ما وتی عوام گونا سچا آں، ما عوام گونا مخلص آں، ما عوام گونا سچائیں گپ عوام دیما ایر کناں، عوام چیز سرپدیں، یہ می گونا دگہ مر دھوکے نہ دا اور منافقہ سیاست نہ کنتے۔ چون باز مردم منافقہ سیاست عوام چیز تنگ آتکا، عوام چیز سرپد بیتا، یہ عوام ہمیں سمجھیتے ہیں، ما عوام گونا سچائیں مخلص آں، اللہ سرگواہیں ما سچائیں۔ تو ہمیں واسطہ عوام گوما آئے گئے اور گندگے منی کارکردگیاں گندگے بیتگاں تے من علاقے تو اچھے علاقے بیتا، منی ووٹر نہ بیتگاں۔ من یہ چیز نہ چارتے شی منا ووٹ داتا نہ داتا۔ من ہمیں محسوس کتا، من ایم پی آں، اللہ منا ایم پی جوڑ کتا، تو منا اللہ عزت داتا، من سرا فرض ہیں، من شی کاراں بکناں، ہما ضرورتاں، یعنی ہر مردم توکا ما آنی کار کتا، ہر انسیاتا تو بگر، ہر مدد تو ہمیں واسطہ عوام مطمئن ہیں، عوام ہمیں چیز سمجھگیں، آیا یہ میں گونا حقیقت گپ گوشیتے۔ دیکھ مارا ڈبل پالیسی نہ کنتے اور منافقت نہ کنتے۔ ہمیں وجہ چہ عوام ان سے اعتماد کریں گے، وہ میں شامل بھی ہے۔ اچھا سر، ایک چیز کہ کئی حلقہ اور عوام مندا کہ لیلے بلائیں بحرانی تو اے مسئلہ سرا مردم آ دگہ دپ نہ داتگ۔ اے مسئلہ سرا تو چی گامگیج چست کنگ ءَ، چی دی گردیں کہ اے مسئلہ حل بہ بیت؟ بچا بجلی مسئلہ انچیں مسئلے، اے دور توکا دنیا کجا ترقی کتا، ما بجلی واسطہ زنگ زدیں، پریشانی ہے، تکلیف ہے، بجلی واسطہ اے عوام حق ہیں، بایدیں سہولت ہے، اے بجلی ہے چیزا ما بالکل عوام گونا امرداری کریں گو، معاشی اے چیزا بایدیں مبیتیں۔ کم سے کم بجلی انسانی ضرورت ہیں، 24 گھنٹہ بایدیں عوام بجلی دیگ ببیتیں۔ تو بجائے 24 گھنٹہ ادا مئی علاقے مارا معلوم درو علاقہ متاثر ہیں بجلی واسطہ کمی اشی چی ہیں، بایدیں شی سرا درو سیاسی پارٹی یک جا ببنت، یک پردے کار نہیں۔ من گوشاں من کار حل کت کناں، من دستا نہیں۔ ما در یکی پیسرا بیں، اگر ما مخلص ببیں تو ما ایشی توکا یک بہتری ہے و ہما ذمہ داراں بجلی ہے، ہما واپڈا کیسکو بیتیں یا منسٹر بیتیں،